سلام سلام تقبلي خبركم تخصصنا كم تمثيل صباح ربع شد الشحملة إذا فطري نقول لنا نمام رح سعيد الناس مننا ربع حمسون هزبا وبعلم هم نحبر بز مخنيات اوي تي في صباح كاب ساعة تشعة قد مغطر الجميلو زتفرا لي عزاني تمربات كلويو كاب ساعة سرست دحر قطر دبما هزبا وبعل كاب فابريكا على بعض الزائر بغطاك محلالف مخانو نحبر دقيمنا رح سعيد الفطر ኤርትራ ዘለዋ ሰላም ብዙሓዊ ኣንባብራን ዘይፍን ክፍዕ ቁፅ ፀጋታትን ብበፃሕቲ ተባህጊት ሃገራን እዚ ዘለዋ ቱሪዝማዊ ሰሓብነት ዝያዳ ንክምዕብልን ከም ምንጭ እቶት ንክዓብን ድማ ፃዕርታት ይካየዳሎ ሰብ ፀጋ ዜጋታት ዝገብሮ ወፍሪ ድማ ኣብዚ መዳይ እዚ ዘይነዓቕ ኣበርክቶ እዩ ዘለዎ ጋዜጠኛ ኣዜብ ብርሃነ ዘዳለወቶ ፀብጻብ ይስዕብ ኣብ ኤርትራ ዘሎ ሰላምን ርግኣትን ዜጋታት ሰብ ፀጋ ኣብ ሃገሮም ንዝገብሮ ወፍሪ ዝያዳ ውሕስን ኣተኣማማንን ስለ ዝገብሮ ክደፍእሉ ኣብ ሚኒስትሩ ቱሪዝም ሓላፊ ምዕባለ ምህርቲ ቱሪዝም ኣቶ ዕቁበ በየነ ኣዘኻኺሩ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ኣቶ ዕቁበ ሚኒስትሩ ቱሪዝም ንትግባረ ፀድቂ ወፍርታት ኣብ ግብሪ ንክውዕሉን ዕቤት ኣውፍርቲ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሃገርና ክረጋገፅን ሓያል ፃዕሪ ይካየድ ከም ዘሎ ጠቒሱ ዘቤታዊ ቱሪዝም ሓያል ፃዕሪ ዝሓትትን ደጋፊ ዓለም ለኻዊ ቱሪዝም ብምዃኑ ኣውፍርቲ ዝያዳ ኣተክሮ ክገብሩ እቲ መንግስቲ ናቱ ሆምወርክ ክገብር ኣሎ እቲ ኣገዳሲ ዝበሃል ትሕተ ቅርፂ የዋድድ ኣሎ ነቶም ኣውፈርቲ እውን ምቹእ ንክኾነሎ ብዓዱ ምቹእነት ናይ ወፍሪ ኣብ ሰላም ፀጥታን ምርግጋእን ናይቲ ኣከባቢ እዩ ዝውሰን እዚ ሃገር እዚ ከዓ ብሰላም ምርግጋእ ኣብ ፅቡቅ ደረጃ ኣሎ ክበሃል ከዓ ስለዚ ኣዳሚ እዩ ወፍሪ ኣብ ታሪክ ናይ እዚ ወፍሪ ኣብ ሚኒስትሪ ቱሪዝም ድሕ መፂና ዳርጋ ክሳብ ሎምስ ኣብዚ 25 ዓመት 480 ዝኾኑ ኣውፈርቲ መፂኦምን ኣለዉ ካብዚኦም ውሕዳት ገዲፍካ ዳርጋ 330 ዝኾኑ ፕሮጀክትታት ኣፅዲቕና ኣለና ማለት እዩ ቱሪዝም ኣብ ገለ ሃገራት ቀንዲ ምንጫታዊ ከም ዝኾነ ሃገርና ድማ ብዘለዋ ፀጋታት ተባሃጊትን ተበፃሒትን ንምግባራ ምችኡን ፅፉፉን ኣገልግሎታት ከምኡውን ትሕተን ልዕሊ ቅርፅን ምውዳድ ወሳኒ ምዃኑ ብምሕባር ዕቃበን ምዕባለን ታሪካውያን ቦታታት ዓብ ቆላሕታ ክወሃቦ ተላብዩ ዘለና ታሪካዊ ቦታታት ጥንታዊ ገዳማትን መሳጊድን ያታዊ ኣነባብራ ከምኡውን ሰላምን ርግኣትን ኣብ ግምት ዘእተወ ርእሰ ውጥን ብምውፃእ ሓፈሻዊ ውጥን ቁጠባዊ ምዕባል ንምስሳን ዝድርኽ ፃዕርታት ይግበር ከም ዘሎ ዝሓበር ኣቶ ዕቁበ ካብ 1999 ክሳብ 2020 ከገልግል ዝተሰኣለ ርእሰ ውጥን ከም ዘሎ ብኡ መሰረት ድማ ዛጊት 71 ወፍርታት ኣብ ትግባር ከም ዝውዕሉ ኣገንዚቡ ኣብዚ ማስተር ፕላን እዚ ኩሉ እቲ ፖሊሲ እንታይ ክኸውን ኣለዎ ናይቲ መንግስቲ እዩ ናይቲ ኣብ ቱሪዝም ዝምልከት ማለት እዩ እቲ እስትራቴጂ እንታይ ክኸውን ኣለዎ በቢ ዘብኡ ኸማን እንታይ ቀዳምነታት ይሰርዕ ከምኡውን ፀጋታት ብጠቕላላ ፀጋታት ኣብዚ ሃገር ሲ እንታይ እዩ ዘርዝርዎ ኣሎ እቲ ማስተር ፕላን ማለት እዩ እቲ ፀጋታት እዚ ሃገር ብዙሕ እዩ ከምቲ ዝተቐስኮ ንገዛ ኣርሳታ ኤርትራ እቲ ጂኦግራፊያዊ ኣቀማምጣ እቲ ክሊማዊ ዓብዪ መስሕብ ቱሪዝም ኣብ ውሽጢ 2-3 ሰዓት ዝተፈላለየ ዓይነት ክሊማዊ ፀጋታት ስለተስተማቕር ንገዛ ርሱ እዚ ዓብዪ ሃብቲ እዩ ባሕሪ ንገዛ ርሱ ዘይተበከለ መስሕብ በፃሕቲ ንክኾኑ ክዕቀቡ ስለ ዘለዎም ብመንገዲ ውጥን ዕቃበ ባህላዊ ቅርሲ ኣብ ኣስመራን ባፅዕን ከረንን ዝርከቡ ጥንታውያንን ታሪካውያንን ህንፃታት መበቀላውነቶም ዓቂቦም ክፅገኑ ቀፃሊ ፃዕሪ ከም ዝካየድ ኣብ ምዕቃብ እንስሳ ዘገዳም እውን ምስ ሚኒስትሪ ሕርሻ ብምትሕባር ከም ዝስራሕ ገሊፁ ኣብ ኤርትራ ብዙሕ ቱሪዝም ድልታት ከማልእ ዝኽእል ፀጋታት ኣለና ናይ እንስሳ ዘገዳም ኣለዉ ናይ ሳፋሪ ኣብ ምድረ በዳ ብገመል ብገለ ናይ ምጓዓዝ ካልእ እዚ ጥንታውያን እዚ ከባቢ እዚ እቲ ወዲ ሰብ ዝነብረሉ ጥንታዊ ከባቢ ስለ ዝኾነ ኣብዚ መዓት መስሕብ ናይ ቱሪዝም ክኾኑ ዝኽእሉ ጥንታውያን ፀጋታት ኣለዉ ማለት እዩ እዞም ብዘይካ እዚ ዝበልኮ ጥንታውያን ፀጋታት ባህሊ ንገዛእ ርሱ ናይዚ ሕብረተሰብ ናይ ዝተሸዓተ ብሄራት ኣነባብራ ኣነባብሳ ኣከዳድና ገዛ ርሱ ሓደ ዓብዪ መስሕብ ናይ ቱሪዝም
أمودات عطعوبة ولا كوت أقاتات انتو لنا عبيت توريزم هاجرنا كانت تزيد لك سجون كم زيت انحب من ملكات نعبيت لا توريزم زقبر زلو تعري عابي عد زخفة سلازخونة أفرت بقبو كمزمزو تلابيو أبو زوبا دوباو كيح بحري أستطع السرطة عن تطاوز إلو زلو معدال جقاويت عوتو سيتيو زركو زلو بد وان دمع أبيت ينزقب كم زلو يزقلاز إذن المنقع أحن تدان زعزلا جقاويت أردن إما عدد بمنطل عبزوان زينا ثلاثة شهر كبيرين اللوام وكل إرماء تزباح مداني محمد زدالو تقصاف ياسم صالح كأوزين أبو زوبا دوباو كيح بحري نتفتات مر بحدر هوت بو تيتير كبو خمزلو اب چنفر منستر هرشات زوبا كي الى مر بحدر هو اتو موغس عالم حبيرم مر بحدر هو تبوغ سنبر بزا حالكن وطايتات نزي حتت اخصاب السراح مخانو زي طغسا اتو موغس اب تزوبا زخون سرت كو انت زي تنح باب اوانو بستغوري غسكواساتن اب بايت اب سترا يلوتن اب زيزي زي بزا حس درابيتات ينتفالو خمزلو ابريهم نايسيغان انقو احوان جاقاويت نحادو ورحي قبو كتابتن كالا حكمنا وكنكنن دهر مقبار نهزبي خمزة قدر محبار دما بزه تتاكمتي ان عابي بمتو تغرنا عسر تعامتات كلتا شح جاقاويت من عدال سجمار اسراح ابزو اوانزي نافسالاسا شح كب كمزبالة ارديم ابتزوبا نمقبدر هو زخون ترف مهرتا عساس لزير كب اب معبالتين اتفت عبي استوات او خمزلو تغسا اتو موغوس نزيت سبو انفت لزلو امام نمسفوحن ننن عبالون زي حقس قتسال موياو مخري خنزو وحاب قليسون اربح تدر هو بوغنم ابتسال ما افلت او مدروت بمبارو نتسرح كدفلون نتعدل بقب اخت قوملن كمزي كالب محبار افلتوم ان برخه وصيت نتفتم دما ان عبي بمصو من عبروم كما حيشو خمس بقعو قليصوم اب زحله في شدش تاوره نحاده شحن شو عت 298 سدرا بيتات كابست عدلا چاويت استات 130 شح انقاحو خم ترخبه سندات من سرح رشات زوبا يملكت دبعا تابل بيت مرسل مخيول بجنا ولدي من هرانين تمهارن كدبل ترام محدث كيابن كالوس أكلات من قسم دما كعزيز كان تربا على مساوي بومقرن سفاس مرسل وزوبا سن عصا تبليتين بيخل السنسل سن حملا كتنا سن عصا كهيدا دمغم حلافة عدس مرسيات من زوان ومهر بيان تسفاي الزيارة يتسئتن تيا دارنا سن ونات سلسايل بجنا بمحيال بهم دم تمهاري على دخان من السياس متعار مسرساوي كنبخون ودبليتين حلوی مسرت های تمرسی آبزوا دوی مهر تو با ابراهام بوزانی که سطح مسرت هارو میکبرخن مسر مهر مهر خواهیت مهرتی مهران محجاز و سوزانی تو بگوسه بزل علی کرتن از غهران رئیس مهران و نیکو بر جهت از دارو و تقطع عبور مجموعه مرسی زرال جنگات آن قتلی فتح کنار اولو اقل اگر جازم تو آدرنت که بن خبل از حجز عجوابات کت عتاتو مسر مهران مهر مسلو کن اجنه مسافات تحت آرتن و مرسی معالب خود برلو سلابیم اما دفعات اساسی مبرع و عطرت مجبات من عصر تولل احبار بیت مرسی کت همت مرعات حس عدم دک آنسی انقفاتی خمس فزل مخوگر ذکر گست استحیل عبدالله بس متزرع حسرت ناو تمسی فتح کنابی بزبون کالو تمر اتفاق اغربان عبد مجبات من عصر اسران شوعت النباتة عصر سماء کلای اربعه دما کلای درجه آدرس تمرت لوا منسيات مقحاتهم بمبراخن وداريتاتهم بمحيانن كبرتات حبرة الصبهم كورسون كعقبون عبرتيهم كسرحو حرافين المحدارة وقديات قدف عبزوبة عن سبا عطو حبت السلاس كبر عب حبيرو عب كتما كرن مس تمهارون سرح تنياتات من قسطنا بزغبور ركباتو حبت السلاس مهنات احيارن سلت امتن هاجر نايم الله هزبي حلاف النتقان تقانا بغندرغن عبزبان من اسي مخانو بمتكاس اتقان دمستير حيلي بروتيكا وبقعتن ودابين سلزقانا عمن ازانون نفس وكفزيقا بحلاف النتقنا التفاز غخيرو من اسي ارترا هاجراو حلاف النتو تغنزيبو بلعلتو فاين نتقو بوا مفتس ام مسنوحن نهلان بوم رهدما نرهو نزعي تزعاري قصل كمزلو اسميرو نو تساتفت بوغنوم عبقرميهم لزلو عدلاتن تخلطاتن ببقعات نخوازقو فلتاتو من نقحاتو من كب نبال كمسرحو عرقا جيسو